نه ويهندؤ ته مان ويهي رهندس. ابا توهان اڳيان ته ويهي رهو نه. جيڪي اڳيان بيٺا آهيو اهي ويهي رهو. سائيڊ وارا ڀلي توهان اڳيان ويهو اڳيان، ڇو ته پويان هن کي تڪليف ٿي ٿئي. بيٺ جائي. الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اما بعد بسم الله الرحمن الرحيم ان الذين يتلون كتاب الله واقاموا الصلاة وانفقوا مما رزقناهم سرا وعلانية وقال عليه الصلاة والسلام تبركت بالقرآن فإنه كلام الله وخرج منه وقال عليه الصلاة والسلام دخلت الجنة في ليلة المعراج فسمعت فيها قراءة القرآن وقال الله تعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي باآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل على اسم محمد جسم محمد روح محمد بلد محمد. سڀ چئو سبحان. محمد جا عاشق ڏاڏيان جو جيڪو ڏاڏيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. دوستڙي بنگلي وارا چون ٿا توکي به وٺي هلندا، ڇو ته پئسي وارا مديني نه ويندا، پئسي وارا دبئي، شارجا، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. زور سان مديني جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ بلند. الله خلق داهيا وڙي وا احمد علي شيخ هي ته جبريل جو ڀاء 60 لک اڪيلي مدرسي تي خرچ. ملا خيرات نٿا ڪن تان حاڪم ٿا ڪن. مولوي احمد علي 60 لک پنهنجي پراپرٽي کپائي محمد جي قرآن جو باغ قائم ڪيو. زور سان الله خلق ڏس. يا ته ٽڪيٽ سعوديء جي حاصل ڪيو، جي نه ته ٻروچن جو شربت پيو. هاڻ ڪونه ملي کي شربت ۾ ڀنگ وجهي ڏنو، مون کي ٽيڪ ڏيو. ٽيڪ به اهڙي ڏنس ٻروچن جو ٺڪا وڃي مديني. مون کي به ته اڄ کان بالٽي پياري ڇڏ. اڄ منهنجي دل چئي ٿي دوست علي بنگلا تي اهڙو درود پڙهو، اهڙو جو سج اڀرڻ کان پهريون پنهنجو درود محمد جي روضي تي پهچي. سبحان الله جو ته مان درود پڙهان. مان توهان کان پڙهايان به نه ٿو، متان ڪنهن جو ڪچو هجي. الله. هاڻي مان هڪڙي پوڙهي کي جو درود ٻڌاء ان وري ڪلمو طيب ٻڌاء. مون چيو اهو درود آ، چي جيڪو اٿئي اهو ئي ٿئي. ها پوڙهن سان ته اسرائيل پڄي. هاء هاء اللهم صل علي اسم محمد جسم محمد هو سرمد سرمدن امتن مدتن جدتن قدتن مڪتن مدينه. ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي، اها مسجد مديني جي، اهو محبوب جو در. اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا. منهنجو وعظ شروع آ پر اڌ عربيء ۾، ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا عليء جي ٻولي عربي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ، اهو ڪٽڙو آ. ڪٽڙو هيڏي ايندو ئي نه، اي مولا عليء جا مريد آهيا. زور سان اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به هر در علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي. مولوي الياس اي خلق ڪاڏئون آئي آ. اڙي ايڏانهن ڪو ڇوڪرو ڪري نه ٻلي. وارهه ۾ مون کي بروهين گهرايو، هڪڙي وڃي 11,000 بجليء ۾ هٿ وڌو. هي سمجهي ويو آ ته مولو رڙيون ڇو ٿو ڪري. خدا ڪا توهان کي سمجهه ڏي. اڳيان ويهي رهو پٽ نه ته سڄو جلسو ٿي ويندو. بيڙ جائين. ٻروچ آيو ته نند، بروهي آيو ته طول پو، سرائيڪي آيو ته ٻه رهو، اردو آيو ته بيٺ جائو، سنڌي آيو ته خدا پڄ دعا. بيڙ جائين ڀائي. الله. مان به 14 رمضان کان وٺي جلسا ڪيا پر اڄ دوستڙي بنگلي وارن ٿڪ ئي لاهي. مان به روڊ بند آ، رستا بند آ، بينچان هٽائيندو، صندل کڻندو، پٿر کائيندو، منهنجو الياس چني تاريخ وتي آ، مري به پهچڻو آ. قرآن جا عاشق به اهو قبولت ڪيو. ٻئي جماعت. اڃا ته مان ماني نه کاڌي آ، جي ماني کائي تقرير ڪيان ها نه، اهڙي ڪيان جو ائين دوستلي بنگلي مان جن به ٽپڙ کڻي ڀڄي. دوستلي بنگلي وارا چون ٿا توکان مٿي ڪهڙو جن آ، جو تون اڄ موبائل مان به نڪري آيو آ. سائين ويهن ئي نه ٿا. انتهائي لمبو چوڙو سفر ڪري مجاهد اسلام مرد قلندر شير لاڙڪانا حضرت مولانا سائين محمد الياس چنا صاحب جي حڪم تي، سائين جمال مصطفيٰ تنيي صاحب جي حڪم تي، سائين احمد علي شيخ صاحب جي دعوت تي مدرسي جي ان ديري پروگرام ۾ جنهن ۾ ٻچڙن جي دستار بندي به ٿي آ ۽ هيڏو وڏو اجتماع، مان توهان جي سامهون جيڪا آيت پڙهي آ، ان آيت ۾ الله ٿو چئي جيڪو دنيا ۾ ٽي ڪم ڪندو اهو مان رب سان واپار ٿو ڪري. سبحان الله جو ته مان پڙهان. دنيا ۾ ٽي ڪم ٿو ڪري الله سان واپار اٿس. ڪهڙا ٽي ڪم؟ يتلون ڪتاب الله، قرآن پڙهي ٿو، پڙهائي ٿو، اهو الله سان واپار آ. مزو نه آيو ڏاڍيا؟ رب تنهنجي گناهن جي مزوري جمال مصطفيٰ نه، عبدالباسط ٻرڙو نه، احمد علي نه، الياس چنيو نه، قرآن جي مزوري مان رب پاڻ ڏيندس. قرآن جا عاشق به اهو قبولت ڪيو. چانڊيو سچ ٿو چوي، رب ڄاڻي، قرآن ٿو بهشت اماڻي، ٿيندي روشن قبر سڀاڻي. معراج واري رات نبي سائين جنت مان ٽي آواز ٻڌا. ٽي ڪهڙا؟ هڪڙو قرآن جو آواز. اڄ آمريڪا چئي ٿو قرآن نه هجي، يهودي چون ٿا قرآن نه هجي، مشرف بي غيرت لال مسجد تي گولي هلائي قرآن کي رت ۾ ڳاڙهو ڪئي پر اڄ جهنم ۾ سڙي پيو، لال مسجد آباد آ. اڄ احمد علي پيغام قرآن پروگرام رکي قرآن جي دشمنن کي پيغام ڏنو آ توهان اونڌا لٽڪي پئو، محمد جو قرآن قيامت تائين گونجندو. قرآن جا عاشق ٻئي قبلا. جنت مان نبي سائين ٽي آواز ٻڌا. گهڻا؟ سڀئي نه ٿا ڳالهايو. گهڻا؟ هڪڙو قرآن جو آواز. اسان جي گهرن مان ڳائڻ جو آواز. اشارو ڪرين ها اڏامي اچان. پيٽرول پيل اٿئي ڇا؟ نبي سائين فرمايو، ٻه آواز لعنتي اٿو، ٻه، هڪ ڳائڻ وڄائڻ جو آواز. ٻڌو ٻڌو مولائيء جا شوقين هو. هاڻي وري اسان ڏي هڪڙو ڳائڻو نڪتو آهي، بيلچي جهڙو ٻوٿ اٿس. اسان نه ٻن ۾ نه ٽن ۾، تون آهين پادرن ۾. نلڪي تي گانو چئي نه ڀاڳي ٻوڪي مهانگي ڪري ڇڏي. 50 واري ٻوڪي ستين سئين. ملي ڪاٿي ته بيلچا ته ٺوڪيانس. ڳائڻ وڄائڻ جو آواز لعنتي آواز آ. هاڻي جيڪو ڳائڻ نڪتو آ نه، نه ڳائڻن کي شرم آ نه اسان ٻڌڻ وارن کي شرم. هلي آ ته توکي دل لکي ڏيان. پڻي ٺاهي آ نه. اهڙو ڪو درزي هجي منهنجي دل جا وال سبي. اهي تنهنجا وال ٽوڙيا ڪنهن؟ هڪ ڳائڻ وڄائڻ جو آواز لعنتي آواز آ، ٻيو عورت جو آواز. مائي قرآن ڏاڍيان نه پڙهي. مائي بانگ نه ڏي. مائي بانگ ڏيندي تهان سڀ مسيت ۾ هوندؤ. ڇو ته هن جي آواز ۾ ڪرنٽ آ. ٻڌو ڇڙئو، هاڻي ڌاڙيلن مايون رکيون اٿو، ڌاڙيلن ڇڙن کي ڦاسائڻ لا. هلو صنم پئي ڳالهايان، صنم ڪونهي، ثنا لاء شر آ. پر اڄ ته وري شاديء جو پروگرام. گهوٽ ڪاڏي هو؟ گهوٽ به کلئي. کلي وٺ اڄ آخري ڏينهن اٿئي. اسان کان پڇو ته الياس کان گهر ئي نصيب ڪونهيس. الله! ۽ زال مڙس مان ڪم ڪڍندي ته ٻن طريقن سان، ڏس مون کي ڪيڏو تجربو آ. آهي به هڪڙي، ٻن وارا ڪهڙي ويل به هوندا. جا زال روئي ڪم روئي ڪم ڪڍندي روئي. مين تيري گهر جو سک ڪونهي ڏٺا. پڻي ڏي ته سائين هندورن ۾ لڏندي. بس ڪر چٻري. جنت مان نبي سائين قرآن جو آواز ٻڌو هڪ، ٻيو جتيء جو آواز. جبريل هي ڪير آ؟ يا رسول الله سهڻو بلال آ، گهمي فرش تي ٿو آواز عرش. آء بچائي ڇا ٿو چئي؟ لطيف ٿو چئي راڻي وٽئون رات نئون نياپو آيو، لڌائون لطيف چئي ڏاتر وٽئون ڏات، اڙي ڪونه پڇئي ٿو ذات جيڪي آيا سي اڳيان. ڀٽائي ڀٽائي ته ابو جهل مان نه مڙيو. ڪنهن مان؟ جيڪو ابو جهل مان نه مڙيو اهو ملن مان مڙندو. ڀٽائيء ملن کي ڇا جو سبحان الله جو ته لطيف پڙهان. مان قرآن جو به حافظ آهيان ته لطيف جي رسالي جو به حافظ. متان سڀاڻي دوست جي بنگلي تي جو ملا لطيف کي نٿا مڃين پڻهين کي مڃيندا هئا نه. اسان ڀٽائيء جا نوڪر، قلندر جا نوڪر، سچل جا نوڪر، مولا عليء جا نوڪر، صحابه جا نوڪر، حسن حسين جا نوڪر، پيران پير جا نوڪر، پر اسان ديوبندين جو نعرو اهو آ، مڃيو سڀنين کي، پوڄو الله کي. پوڄا ڪنهن جي ڪبي؟ اڪيلي رب جا پوڄاري ٻئي هٿ بلند، ٻئي هٿ بلند. الله مصطفيٰ خلق ڪاڏهون آئي. اعتبار ڪندؤ ههڙي خلق مان نه ڏٺي ۽ عاشق به اهڙا جو ويهن ئي نه ٿا. الله عاشق معنيٰ چريو. عقل هجيس ته عشق ڪري ڇا؟ ههڙا عاشق مان نه ڏٺا جهل دادا. الله هاء هاء. جتيء جو آواز ماشاء الله. ٽيون آواز نبي سائين ڪهڙو ٻڌو؟ جنت جي حورن جو محبوب جي سنت ڏٺي ته سهرا پيون ڇون. سبحان الله چئو ته جنت جي حورن جا سهرا ٻڌايان. هتان وارن حورن جا ته سهرا ٻڌا اٿو، رڳو ڪوڙ هڻنديون. ڏند ته رهڻ لڳا. ڏند ڀلي مينهن جي ڪلي ٺوڪڻ جهڙا. اکيون ته رهڻ لڳيون، رهڻل ڀلي منجهند جو به نه ڏسي. مال مون کي ٿو ملي، سڙو توهان ڇا لاء ٿا؟ ڏسان 75 جو نوٽ ته ڪونهي. هاڻي هڪڙو 75 جو نوٽ ڪڍيو اٿئون. آڪهه جا فوٽو هنيا اٿئونس ته به ڪونه ٿو هلي. ان کان منهنجو فوٽو هڻي پويان جهل ته به لکي ڇڏ. 28 جنوريء تي مان کي چانڊين گهرايو ڪراچي شاديء ۾ قرآن جو واعظ. نثار کوڙو اسٽيج تي، سيد غني اسٽيج تي، آفاقانه اسٽيج تقرير منهنجي. تقرير اهڙي ڪيم جو هڻي ٽائر ڪڍيا. کوڙو صاحب چئي ههڙي تقرير منهنجو جهل دغا. بابا شاديء ۾ ٺهن ئي مولوي ٿا. گهوٽ کي به پيڪيج ته ڪنوار کي به پيڪيج. ڳائڻي جو شاديء ۾ ڇا؟ جنت جي حوران سنت کي ڏٺي سهرا پي ڇا پي چون؟ سبحان من زين الرجال باللحا، پاڪ اهو الله جنهن مردن کي سينگاريو آ ڏاڙهيء سان. سبحان الله جو ته پوء ٻڌايان. مردن جو سينگار ڏاڙهي آ. ماين جو سينگار مٿي جا ڊگها ڊگها وار آهن. ابا ماين کي 500 روپيا ڏجن مٿو ڪوڙائيندو 1000 روپيا 5000 لک. هو لک تي مٿو نه ڪوڙائين تون ويهين ۾ ڪم لايو ويٺو آن. هي محمدي باغ آ. چانڊين جي باغ کي هٿ لاء ناسون ته چيرئي. اي محمدي! جبل ڏاڙهيء وارو ماڻهو قبر ۾ ويندو نه، ملائڪ پڇندا، ڏاڙهيء تي نظر پوندن، هڪ ٻئي کي چوندا، خيال ڪجان سرڪاري ماڻهو آ. زور سان، مراد علي شاهه واري سرڪار نه محمد واري سرڪار، مديني واري سرڪار. اهي جيڪي ڌاڙيل اسان جي درياء تي ڌاڙو ٿا هڻن، ڀائو راشد جو هڪل ڪئي آ ته رانا ثناء الله جو مٽ نه ٿو بيهي. تيڪي ڪيچ ڀري اٿئي. فونيون ٿو ڪري راشد کي. چئي ٿو ڳالهيون ڪر بس ڪر. وري پنجاب جي وزير اعليٰ ناني مريم ٻنهي هي ڀلا. ڪئنال اسان جي عزت جو مسئلو آ. توهان جي عزت جو مسئلو آ ته سنڌين جي غيرت جو مسئلو آ. ٻئي ته ٻئي ته بلند ڪيو جيڪي سنڌوء خاطر لڙندا ٻئي ته بلند. نعري تڪبير سنڌ جي دشمنن تي درياهه جي دشمنن تي سنڌوء جي غدارن تي پنجاب تي. چون ٿا سائين پنجاب وڏو ڀاء آ وڏو اڙي اڙي ڀڙوي ڀاء کان کٽ واندي ڀلي آ هي ڀاء آ اسان جو هڙ کائو ائين مونکي هٿ اچي ٿو ته ڊس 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 اڳي ڀائو راشد نعرو هنيو سنڌ کپائيندي پادر کائيندي هاڻي نعرو هنيو اٿئي سنڌ سڪائيندي پادر کائيندي سنڌ سڪائيندي ٻئي هٿ بلند ڪري نعري جو جواب سنڌ سڪائيندي سنڌ سڪائيندي سنڌ سڪائيندي سنڌ سڪائيندي درياء تي ڌاڙو، درياء تي ڌاڙو، درياء تي ڌاڙو، ڪئنال سمورا، ڪئنال سمورا، ڪئنال. ان ڏينهن ڇوڪري جو توهر پيا ڪن، حجم کي ٺڪا چنبو، چي ڪئنال. ڇو ته ڪئنال پيو وڍيس نه. ننڍڙا ٻار توربا نه پوء اهي روئندا، پوء ان سان پوڙها ڌانڌلي ڪندا، ڇا چوندا، جهاز ڏس، جهاز ڏس، مٿي جهاز ڏيکاري هيٺئون جهاز جو پرو ڪٽي ڇڏ. اسان ڏي حيدرآباد چوندا سوني جهرڪي، سوني جهرڪي، سوني جهرڪي ڏيکاري جهرڪي جي منڍي لاهي. هڪڙو قرآن جو آواز. الله خلق ڏس. مان ٽي ڳڻيندم، پوء به ڪو بيٺل هوندو ته پوليس ڪارروائي ڪندي. هڪ، ٻه، اڍائي، پوڻا ٽي. لائوڊ واري کي آواز چندي ۾ گهرايو اٿئي. آواز ڏي لائوڊ کي اهڙو آواز ڏي جو دوست جي بنگلي مان جن ئي ٽپڙ کڻي ڀڄي. الله خلق ڏس. قرآن پڙهي ٿو الله سان واپار، نماز پڙهي ٿو الله سان واپار. هاڻي جيڪو رمضان شريف هو نه، اسان جا ڇورا روزو رکي سحري ٽن نماز پڙهين پڙهندو. اصلي روزو شروع ئي ٿيو اٿو عيد کان پوء. رمضان ۾ ته ننڍڙو روزو 12 13 ڪلاڪن جو، هاڻي وڏو روزو آ ڪهڙو؟ شراب جي ويجهو نه وڃجان، جوا جي ويجهو نه وڃجان، حرام جي ويجهو نه وڃجان، زنا جي ويجهو نه وڃجان. ٻڌو اين ايف ٽي وارو، اين ايف ٽي بند ٿي آ، اڄڙو ڇورن جو پيء گذاري ويو. ان جي هڪڙو شهداد ڪوٽ مان کي ڇورو مليو ٻوٿ لٿل هوس. منهنجو ڇورو منهنجي اڍائي ڪروڙ ويا. ان جي جهل ته ويهه ته ڪل پڙهون بڙين گذاري ويو نه. ٻڌو نه پٽڪا اين ايف ٽي مان جوا حرام آ. لينڊ ڪروزر پيو وٺي نه خدا ڦٿل موٽر سائيڪل به ڪاٽي. جلدي ٿو ڪروڙ پتي. قرآن پڙهي رب سان واپار، نماز پڙهي رب سان واپار. ٻه، ٽيون وانفقو، سبحان الله جو ٿو ترجمو ڪيان مزو ناهي. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ، ٻئي هٿ. الله محمد علي قسم جي الله جي ڪاڏو آيا. جيڪي چانور گهڻا کائيندا آهن نه ان کي ٽي فائدا ٿيندا. هڪڙو اڄ ٻڌايان ٿو، ٻه پوء ٻڌائيندس. جيڪو چانور گهڻا کائيندو ان جي گهر چور نه ايندا. سڄي رات پيو کنگهندو چور آڱوٺو ايندس. چانور کائڻ ۾ ڀلا آهن، ڪڍڻ ۾ ايڏا ڏکيا آهن. پٺاڻ کاڌا نان، نان کائڻ ۾ ڀلا، ويو جو باٿ روم ۾ ته زور ڏئي ڏئي جهڙو مائيء جي ڊليوري پئي ٿئي. تارا نڪري آيا اتي کڻي هٿ کي مولا جان جان نڪال the جان نان نڪال. ٽيون ڪم ٽيون قرآن پڙهي الله سان واپار، نماز پڙهي الله سان واپار. ٻه، وانفقوا مما رزقناهم، جيڪا رب روزي ڏني اٿس ان مان خيرات ڪري. مزو نه آيو ڏاچا؟ قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ بلند. لطيف ٿو چئي جن ڏنو تن ڄاتو. الله جي نالي تي خرچ. هوٽل تي نه، پڙيء تي نه، ڪڪڙن تي نه، ڇورن تي نه. پيء کي دوا نه وٺي ڏيندو باقي ڇوري کي حڪم ڪر جاني ڇا کائيندي. مگر لٺ هجي نه جو نه سوچي. خرچ ڪر الله جي نالي. نبي سائين تي جڏهن هي آيت نازل ٿي، وانذر عشيرتک الاقربين، سهڻا هاڻي مائٽن کي واعظ ڪر، تبليغ ڪر. منهنجي مولا علي چيو سائين تبليغ توهان ڪيو خرچ علي ڪندو. مزو نه آيو ڏاڏيا، مولا علي جا مريد ٻئي هٿ بلند، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽيو آ. حيدري اسان آهيون، علي قاري هو قرآن اسان وٽ، علي حاجي هو ڪعبو اسان وٽ، علي نمازي هو مسجد اسان وٽ، علي ديندار هو دين اسان وٽ، علي جو ٻچڙو منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو، منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر غالب شهيد ٿيو، خدا جو قسم سر سجدي. ٻئي هٿ بلند ڪري شهيد بابا کي سلام. ٻئي هٿ هلايو. شهادت ڏسو سر سجدي ۾ وضوء ۾ مسجد ۾. تڏهن ته ڪربلا مان ٻه سبق وڏا مليا، سيدن سجدو نه ڇڏيو، بيبين پڙدو نه ڇڏيو. ڪربلا ۾ علي اصغر قربان، علي اڪبر قربان، ڳوٺ قاسم قربان، عباس جا بازو ڪڍيا، 72 ساٿي ڪٺا، چي ٿو شمر آ، مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پيا. ڪيا جلوه ڪربلا ۾ دکا جا حسين ني، سجدي ۾ جا ڪي سر ڪجايا حسين. خيرات، تبوڪ جي لڙائي لڳي گرمين، نبي سائين جمعي جي ڏينهن اعلان ڪيو، جان کپي مال کپي، حضرت عثمان اٿي بيٺو، چي 108 سامان سوڌا. سبحان الله جو دفعو ٻڌائين. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندو، چي 208. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندو، چي 308. حضور فرمايو وڌائيندي نه الله اڃا وڌائيندي، چي 408. حضور فرمايو وڌائيندي الله اڃا وڌائيندو، چي 500 اٺ. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندي، چي 500 گهوڙا. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندو، چي 500 گينيون سون جون. مٺا محمد رب جي نالي خيرات قبول پون. نبي سائين هٿ کنيا، وري پٻ کنيو، هيڏانهن مٿي هٿ کنيو. راوي چئي ٿو مان پري بيٺو هوم، سائين جن جي بغلن مبارڪن جي اڇاڻ مان پري کان ڏٺي، هيڏانهن مٿي هٿ کڻي فرمايو معذر عثمان، معذر عثمان، معذر عثمان، مولا اڄ عثمان اهڙي خيرات ڪئي آ، مان محمد فرش تي راضي آ، عرش تي رب تون به راضي ٿي. خيرات. مديني پاڪ ۾ ٻاهرين ملڪ مان قافلو کلا سامان قافلو مديني ۾ داخل ٿيو. اٺ تي ويٺل همراهه کان پڇيو، ڇا آهي هن ڊٻن ۾؟ چي ماکي آ. چي منهنجو بابو بيمار آ، حڪيمن ماکي ڏسي آ، ٿورڙي ڏي. چي منهنجي ٿورڙي آ، حضرت عثمان سائين جي آ. مان ته منشي آهيان، وڃ. آيو حضرت عثمان سائين، سهڻا عثمان، بابو بيمار آ، حڪيمن ماکي ڏسي آ، ٿورڙي ماکي ڏي الله جي نالي. حضرت عثمان سائين جي اکين ۾ ڳوڙها اچي ويا، روئي پيو، چي الله جي نالي وري ٿورڙي ماکي، چريو آن ڇا؟ منشي کي چي هن اٺ جي سڄي پاسي جيڪي به ڊٻا ماکيء جا آهن، سڀ هن کي الله جي نالي تي ڏئي ڇڏ. سبحان الله جو دفعو پڙهان مزو ناهي ڏاڏيا صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ هلايو. ڪنهن توکي چيو آ ڀڄي ويا ها ڀڄي ويا ها جو دوست علي بنگلي جا او محمد جا يار ها تو وارو يار ٿورو ئي آ ايزي لوڊ وارو. ياري ته ڏس صديق جي، مٺي محمد سان مڪي مان نڪتو، غار ۾ گڏ، غار مان نڪتو، قيامت تي مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستو. هل ڪو مان روسي ٽيڪٽر آهيان ڇا؟ وري منشيء چيو، سائين کٻي پاسي واري ماکي رهجي وئي، وزن هڪ پاسي، ڇا ڪيان؟ چيائين، اها به ڏي هن فقير کي الله جي نالي. سبحان الله جو ته پوء ٻڌايان. چيائين، فقير چيو، سهڻا عثمان، هيڏي ماکي، ماڏي ته سواري ڪونهي، کڻان ڇا تي؟ حضرت عثمان منشيء کي ڇا چيو؟ چيائين، اٺ تي ماکي نه، ٻيو اٺ به ڏي هن فقير کي الله جي نالي. زور سان اڃا اڃا روايت پوري ناهي سبحان الله جو چيائين سائين اهو اٺ نه ڏيو اهو سڀني اٺن جو امير آ اڳواڻ آ ان جي پويان 200 اٺ هلندا اڍائي حضرت عثمان فرمايو اهو به ڏيس جيڪي 250 اٺ ان جي پويان هلندا آهن اهي به ان کي الله جي نالي تي ڏئي ڇڏ. ته منشيء چيو، سهڻا عثمان! هيڏي وڏي خيرات! حضرت عثمان جي اکين ۾ ڳوڙها اچي ويا، روئي پيو، چئي، هي ته مال آ، جي شريعت اجازت ڏي، مان عثمان پنهنجي جان ڳڀا ڪري الله جي نالي تي قربان ڪري. زور سان! مديني پاڪ ۾ ڏڪار آيو. حضرت ابوبڪر صديق جي جمعي جو ڏينهن آ. حضرت ابوبڪر صديق روئي دعا ڪئي، مولا! مديني جا ماڻهو ڪاڏي وڃن، مهرباني ڪر، قرب ڪر، محمد جا پاڙيسري ٿئي. 1200 اٺ ڪڻڪ جي ٻورين سان ڀريل مديني ۾ داخل ٿيا. 1200 اٺ، هر اٺ تي چار ٻوريون. ڪيو حساب. آهي ڪو ماستر؟ ڪڍو ڪلڪيوليٽر. واپاري پهچي پڇيو ڪڻڪ ڪنهن جي آ؟ چيو حضرت عثمان سائين فلاڻي ملڪ مان گهرائي. چيو عثمان رپئي تي رپيو نفعو ٿا ڏين ٿورو آ. چي رپئي تي ٻه رپيا. چي ٿورو آ. چي رپئي تي ٽي رپيا. چي ٿورو آ. چي رپئي تي پنج رپيا. چي ٿورو آ. عثمان توکي گهڻو کپي؟ چي رپئي تي ڏهه رپيا. چي ڪير وٺندوئي ايڏي مهانگي؟ چي سودو سي او آ ڪيش ملي وئي آ. سبحان الله جو دفعو قرآن پڙها مزو نه آهي ڏاڍا. عثمان ان واپاريء جو نالو ته ڏس، رپئي تي 10 رپيا. حضرت عثمان ڇويهين سيپاري جي آيت پڙهي، ڇا چئي؟ والله الغني وانتم الفقراء. منهنجو رب آسودو آ، توهان سڀ فقير آهيو، 1200 اٺ ڪڻڪ جا کڻي وڃو، الله جي نالي تي خيرات ڏنم ورهايو وڃي، مان کي رپيو به نٿو کپي، مان کي ثواب رب ڏيندو. اهو ٿي رب سان واپار، جن ڏنو تن ڄاتو. هي مدرسو آ تهان جو بنا ڇت جي ٿيو آ، خدا جو قسم اڄ هن مجمعي مان هڪڙو مجاهد آڱر کڻي چئي سائين مان 10,000 لکايان ٿو سائين کي مت ڀلي جڏهن وڻيس ڏي، ڏسون اڄ ڪهڙو مجاهد ٿو نعرو هڻي، رب اسپتالن کان بچائيندو، ڪورٽن کان بچائيندو، هڪڙو مجاهد آڱر کڻي سائين منهنجا 10,000 لکو ته مان هن مدرسي ۾ ڏيندس ڀلي مهيني کان پوء ڏي ٻن مهين جي. او اهو چاچو هو لکو سنڌي ٽوپيء وارو. اهي ٻئي هٿ. نالو ڇا ٿي؟